me-rap.com. This is majestic. اللي كنت احب اوجه له كلام ما ينساه، كلام جدا قاسي عطى ترتيب باذناه، كلام عابر بالمشاعر حتى يعيشك بمساء. تفكر تلقى مثل حب وشيلها من بالك، والله انت اللي خنت العشرة عشان اشياء بسيطة، والدموع اللي ذرفتها يعني ما كانت حريصة. مع الاسف كل شي راح باللحظة وثواني، بس راح يجي يوم وتظل فيه انت تعاني، حتى تحس باللي انا عشته. شفت كيف معاناتي كل ما اذكرك واحسن تبقى تعبر كلماتي. كنت كل يوم اشوفك تلبس لي فستان جميل، كان كل هذا حلم من احلام الليل. اللي راح على كيفه وكيفه يوديه، راح يرجع لك ندمان وكيفه يجيبك. الذكريات معاك اصبحت من الماضي، لان احلامي معاك كلها كانت على الفاضي.